اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گوں اللہ ءِ مہروان و بخشوکیں نام ءَ۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جاہ ہستیت، دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ رازے کہ شما نشتیت ہمے دم و کترا وتی بلوچی دیوان و پریاما گندوک و چاروک ہستیت شہ اوگانستان ءِ ملین تلویزیون ءَ۔ شرپداریں براس و گوھاراں، باز وشحال ہستوں کہ پہ دوارگ یک نوکیں روچے و یک نوکیں دیوان و پریام پہ شما بریبر بوتہ و امیت کہ تا گڈسرا گندوک و سیل کنوک بیت اے دیوان ءَ۔ رازے کہ لوٹوں پہ شما درشان کنی و گوشیں کہ مروچی بلوچی دیوان چی انت؟ مروچی بلوچی دیوان و پریام بہ دود و ربیدگ ءِ بارہ انت۔ گوستگیں ہفتگان و دیم ءِ دیوان و پریام انت، بہ بلوچی دود و ربیدگ ءِ بارہ ہبر داتگ بوت و گوشتگ بوت کہ کجام دود و ربیدگاں ما شما دارن۔ و ہانوں مروچی بہ عروسی دود و ربیدگ گوشتگ بیت۔ دیم ءِ دیوان و پریام کہ شما دیستیت گوستگیں ہفتگ ءَ یا بہ دگہ پروگرام انت کہ ما شما بہ قاصدی ءِ بارہ ہبر داتن و بہ زاماسی ءِ بارہ کہ کجام دود دیما گپتگ بیت و پہ قاصدی ءَ کجام مردم اے دودا دیما گرنت و شہ کجام مردمانی طریقہ اے دود دیما گپتگ بیت۔ و باز وشیں دود ات و باز جوانیں رسم و رواجے است و ہر قوم و تمن و راج شہ وت وشیں دود داریت و بلوچی دود و ربیدگا ہم ما شما سرپدی پیدا کرتگ کہ پہ ایشی کہ یک وصلتے دیما گپتگ بیت و پہ ایشی کہ دو قوم و دو سیال گوں وت یکا دگر وصلت کننت، کجام دودانا دیما گرنت۔ قاصدی دود گوستگیں ہفتگا ہلاس ات و اے ہفتگا مشمئے دیوان بہ عروسی دود ءِ بارہ انت۔ امیتے کہ تا گڈسرا دلگوشی کنیت۔ عروسی دود شہ کجام وقت و وہدا شروع بیت؟ عروسی اول شپ ءِ دود ہما سرشودان یا ہنہ بندان ءِ شپ انت۔ اے ہما جوانیں دود انت کہ بے دودا بچک واہند جمع بینت و بچک ءَ بے جنک واہند ءِ گسا یا جنک ءِ پس ءِ گسا برنت۔ ہمے وقت و وہدے کہ ایشانی برتن انت، اے دود باز پہ وشی گپتگ بیت۔ گوں وانگ و گوں شادی ءِ گرگ ءَ اے دودا تسر کننت و بچک ءَ برنت بہ آئی وسرک ءِ گسا۔ اے دودا انچوش انت کہ اے دود ءِ تہا گوں وت ہنی ءَ برنت، گوں وت پچ ءَ برنت، گوں وت سامان ءَ برنت پہ جنک ءَ۔ و ہر چیزے کہ گپتگ بوتہ و دود انت، اے دود ءِ تہا دیستگ بیت۔ اودنا کہ شتنت، اے دود انچوش انت کہ جنک واہند دیمترا وتی تیاری ءَ گرنت۔ چونیں تیاری؟ انچوش دود انت کہ جنک ءَ بہ یک گس ءِ تہا برنت جنک واہند و درا بندنت و پہ بچک واہند ءَ درا پاچ نہ کننت۔ و اے در ءِ پشت سرا اے دیما و آ دیما ہر دو نیمگا شہ جنک واہند و بچک واہند ءِ نیمگا شعر وانتگ بیت۔ و باز جوانیں شعر ہستنت و باز جوانیں وانگ ہستنت کہ وانتگ بنت۔ اے دود پہ چی انچوش گپتگ بیت؟ انچوش پیسر پہ شما گوشیں کہ اے دود ہنچوش گپتگ بوتہ کہ گوستگیں وقت و وہدا بہ یک ہلک و میتگ ءِ تہا، بہ یک دیہ ءِ تہا زورواکیں مردم اگر بوتگانت، آ ہر گس ءِ تہا و ہر لوگ ءِ تہا اگر جوانیں جنکے دیستاں برادار و حیاداریں، آرا پہ وت لوٹتگ انت یا پہ وتی زاگے لوٹتگ انت و پہ زورانسری گپتگ بوتہ و در آوان دیما پاچ نہ بوتہ و اے دودا پہ زورانسری گپتگ انت۔ و ہنون ہم اے دود شہ ہما وقت و وہدا تہ مروچی رادگ انت۔ و پہ ہمے واسطہ کہ جنک واہند درا بندیت و بچک واہند ءَ گس ءِ تہا راہ نہ دنت و ایشانی نیاما شعر وانتگ بیت تا وقت و وہدے کہ در پاچ بیت۔ ادا کہ در پاچ بوت، اے دود بنگیج بیت و ہنہ بندان ءِ دود و سرشودان ءِ دود شہ ہمے دنا دیما روت۔ بے دودا جنین آدم وتی دیوانا و مردین آدما براں بہ مردین آدمانی دیوان ءِ تہا و اودا مردین زاگ اے دودا تسر رسینت و دیما برنت۔ جنین آدم ہمیش انت کہ وتی دیوان ءِ تہا وشحالی باز درشان کننت و جنک ءِ دست و پادانا ہنی ءَ جننت۔ و ہمے راز بچک ءِ یا ہما زاماس ءِ دست و پاد ہم ہنی جتگ بنت۔ ہنی ءَ جننت آن پاداں۔ ادا وشحالی باز درشان بی۔ اے دود گون وانگا، گون شعرے گوشگا دیما روت و تسر دیما رسینتگ بیت۔ دگہ کجام دود استنت؟ اے شپ ہمے راز دیما روت و بچک ہمے دنا وسرکے گسا وتیا گون ہمے دودان تا صبح دیما بارتی دودا و تسر رسینتگ بیت و روچ بیت۔ عروسی روچا باز وشیں دود استنت۔ آ کجام دود استنت؟ آ ہما دود انت کہ بچک ء برنت پہ جانء شودگ ء۔ گوستگیں وقت وہداں انچوش بوتہ کہ ہر جاہ کہ چمگے بوتہ یا جوئے بوتہ و اگر رود و ہاپے بوتگی، بچک ء بیا کشتر سرا یا ہسپے سرا سوار کرتنت و آئی دیما یک چوکے بچکے اودا سوار کرتنت گوں آئی برتگ انت۔ ہنچو دود بوتہ، ہنچیں باورے بوتگی و انگتہ ہستی کہ پیسرا اے بچک یا اے زاماس ء زاگ بچکے بیت و چکے بیت ارا۔ ایشا بچکے بیت و اے دود باز مردمانی نیاما دیما گپتگ بوتہ و ایشا باز دوست دارنت۔ وقت وہدے کہ رونت بہ ما چمگے یا ہاپے کہ سر بینت، دیمترا ہادنا شہ ہما مردمئے نیمگا کہ گوستگیں وقت وہدا ہما مردمے کہ یک مردمے جان ششتین یا حمامانی تہ بوتین، آئرا دلاک گوشتن و آ مردم اے پچانا بہ یک جاہے کلیت کہ دیستگ بنت و ندارگ بنت و ہما ٹکر و پارچہ کہ شہ جنکئے نیمگا دست دوچی بوتہ، اے پچانی سرا اشتگ بیت و اودنا ندارگ بیت۔ اے دود باز پہ وشحالی بیت و اے دنہ کہ اے دود تسرا رسینتگ بیت، رند ششی چینتہ۔ رند ہنچوش دود انت کہ اے دنہ بچکا شودنت۔ بچک ششتگ بیت شہ ہما مردم نیمگا کہ آ نزدیک وقت وہدا ہنو ہنچوش چارتگ بوتہ کہ گوستگ وہدا ہنچو یاد بوت کہ مردم یاد نام دلاک گوشتگ بوت۔ ولی انون ہما کسے کہ نزدیک انت گوں بچک ء گوں زاماسا یا براس یا تروزاک یا ناکوزاک و ہر کسے کہ گوں آئی راحت تر انت، آئی جانا شودیت یا کہ آئی پادان انی کنت۔ و ہدن انت کہ اے دود ہلاس بیت جانے شودگ ء و پدا رونت ہما جاہے کہ پہ بچک ء یا پہ زاماسا تیار بوتہ و آمادہ بوتگی۔ آ کجا انت؟ آ ہما جاہ انت کہ پہ آئی یک نپاد و یا نالی و بالشت دست دوچی تیار بوتہ کہ آئرا تخت گوشنت۔ یہ تخت سرا زاماس نندیت۔ زاماس ادا نندیت و آئی دوربرا مچا کماش و اسپیتریش و ورنا نندنت و وشحالی درشان کننت۔ اے دن انت کہ بے دودا ہنچوش انت کہ زاماس ء پچ عوض و بدل بنت ء گود و دگہ ای کہ ہما دلاک یا ہما کسی کہ گوشتن گون آئی نزدیک انت کہ انونیں مردم ہنچوش انت کہ نزدیک انت، دوست، سنگت، براس یا تروزاک و ناکوزاک، ای دودا تسرا رسینی۔ گوستگ وقت وہدا یک خاصیں مردمیتی کہ کارانا کرت۔ گجام کارانا؟ ہنچوش پیسرا پہ شما گوشتن کہ پادء انی کنگ ات، آئی جانء شودگ ات زاماسء و ادن انت کہ ای ہما ریشء جوڑ کنگء وقت وہدہ انت۔ انون اے کارانا نزدیکیں مردم کننت و آ کسی کہ گون زاماسا نزدیک انت و حقداری است۔ اے دود ہمے دنا پہ وشی دیما روت۔ دگہ کجام دود استن؟ دگہ دود ایش انت کہ ادا پہ وشحالی درشان کننت، وانگ است، شادی است و دگہ ہمیش انت کہ اے دود کہ ہمے راز کہ مردین زاگان نیاما و مردین آدمان نیاما دیما روت، ہمے راز بہ جنین آدمان دیوانا و اودنا زال و بانوک ہم وتی دیوانا ہمے راز پہ وشحالی دیما برنت۔ آدا ہم جنکء پاد انی بینت دستے و آدنا ہم آئی گود و پچانی دود دیما روت و ہمودنا جنین زاگان دیوانا ہم وانگ انت و شادی انت و درشان کنگ انت اودنا وشحالی ء۔ دگہ کجام دود ہستن دیما رونت؟ اے دن انت کہ انون نانء وقت وہدہ رسیت۔ نانء وقت وہدہ ہمے ٹیما کہ اے ورناء تیاری گپتگ بوت و ہدنا مردم و کماش اسپتریش نشتگانت اے دیوانء دیما برنت، ہمے وقت وہدہ انت کہ پہ نانا تیاری گپتگ بیت۔ نانء تیاری کئے گپتہ؟ ہما مردمے کہ وقت وہدے کہ زاماس ادنا اے دودان دیما گپتہ و گون آئی دود گپتہ بوتگنت، ہمے وقت وہدا ہما بچک واہندے گسا یا ہما جائے کہ گچین بوتگی و اودنا گوشتگ بوتگ کہ نانء دود گپتگ بیت و نانا جوڑ کننت، ہما دنا آ مردم کہ لہتیں آ ورنا یا بچک نزدیک مردم ہستنت، تروزاک، ناکوزاک، براس و سنگتی کہ ہی نانے وارا تیاری گپتگ انت، آ مردم نانا آمادہ کرتگ انت، تیار انت۔ ہنون نانے ورگ وقت وہد انت۔ چارنت اگر ہوا وشین ہوائے بیت، اگر ہوا جوان بیت، اے دن انت کہ کوٹ دور داتگ بیت، پرش دور داتگ بیت ڈنا، و ہودن مردمان نندنت و گون وت دیوان کننت و ہندنت و شگل کننت۔ تا وہدے کہ نان پہ آوان آورتگ بیت۔ اگر آپ و ہوا گار بیت و زمستان وقت وہدہ بیت یا گوات بیت، اے دن انت کہ بہ یک مزنیں گسی تہ و گس جائے کہ مزنیں جائے داشتہ بیت و ہودن مردم پہ جوانی نشتہ کننت و مچ جا بنت، آ دنا نندنت۔ نان آورتگ بیت، نان وارتگ بیت و دگہ ای کہ رند شہ نانا و پس شہ نانا گجام دود گپتگ بیت۔ ہا ہما انت کہ وشحالی، شعرے وانگ و بلوچ نیاما دولے دود انت کہ دول جتگ بیت و دول و سرنا انت۔ و انو کمرنگ بوتگی، ولی لہتیں ہند و جاگہ ہنگت ای دود دیستگ بنت۔ یہ تا ہمے دنا اے دود دیما روت۔ دگہ گجام دودان مشما دارن؟ عروسی روچے دود ہمے رز دیما روت و عروسی شپے دومی شپ یا ہما شپی کہ زاماسا وقت وہدے کہ بہ کلا برنت و گو جنکا یکجا کننت۔ اے دن انت کہ آ مردمے کہ شہ کر و پانادا آتتنت و درئے مردم اتنت، آ دیوان وشحالی دیما برتنت، نانئے دود دیما شت و مچیں دود ہلاس بوتنت ڈنئے۔ اے دن انت کہ آ مردمے کہ شہ دور و در آتگنت، آ رونت و اے دنا ہر دو سیال یا ہر دو قوم یا ہما جنک واہند و بچک واہند نزدیک مردم گون وت یکجا بینت، پہ اے واسطہ کہ گڈین دود یا ہما انت کہ جنک و بچک بہ کلا برنت، اے دودا دیما گرنت۔ اے دود چون دیما گپتگ بیت؟ اے دود شہ جنک و بچک وارث یا حقدار نیمگا گپتگ بیت۔ گون شعر وانگ و گون شادی اے دود گپتگ بیت۔ انچوش انت کہ یاد بوت گون شعر و وانگا اے دود دیما گپتگ بیت۔ اے دن انت کہ جنک گون دلی ناشاتیں شہ پسئے گسا روت، راضی ہست بہ چیزا و رضایت داتگی پہ وصلتا و پہ گس و آروسا، ولی وش نہ انت، وشحال نہ انت کہ شہ پسئے گسا در بیت یا دور بیت۔ بعضی ہستن گون دلی ناشات و ناراض انت و بعضی ہستن گون گریوگا رونت۔ اے دن انت اگر جنک پس زندگ بیت، و اگر جنک پس زندگ مبی، شہ آئی براسے نیمگا یا ناکو نیمگا یا حقدار نزدیک کہ آئی وکیل و آئی مزن بیت، گڑا شہ آئی نیمگا پہ جنکا گوشتگ بیت کہ پلان سرا یا ڈگار یا ماشین بہ تی ناما انت۔ اے دن انت کہ جنک قبول کن، منیت، پچے کہ مزن مردم یا آئی ہما دوستیں مردم اے ہبر داتا و لوٹیت کہ جنک بروت وتی بختئے گسا یا مردئے گسا، اصطلاح مشمئے سرحدی ء۔ انچوش اے دود دیما روت و جنک روت تا ہما کلئے جاگہ و ہمے وقت وہدے کہ گام کلیت، شہ سیاد و حقدار نیمگا، شہ ہر دو نیمگا پہ آئی ٹیکی داتگ بیت۔ و اے دود انگت نیمروز و کر و پانادانی دیستگ بیت و سرحدا مچ اے دود ہستی و دیما روت۔ اے دن انت کہ شہ جنکئے نیمگا یا شہ بچکئے نیمگا یک مزنیں زالے و بانوکے گون جنک و بچکا تا کلئے تہا روت و ہما گوشتنی کہ ہستنت و ہما ہبری کہ الم گوشتگ بی پیشاں و یک دود و یک رسمی است کہ ہی دود باید سر گپتگ بیت و گڈین دود انت گوشتگ بیت پہ آوان و آ ہما گسئے تہ بما کلئے کہ پہ آوان گوشتگ بیت یا جائے کہ پہ آوان تیار بوتگی، اودنا آوانا یکجا کننت و ایدنا دود ہلیت و ہلاس و عروسی۔ اے دن انت کہ اے دود دیستگ بوت، بلوچی دود ات و شہ گجام وقت و وہدا بنگیج بوت تا گجام حدا رست۔ و پد ششی دو روچ سہ روچ رندا پاتختی نام داریت۔ پاتختی ہم شہ وت جوانیں دودے داریت و آ دود ہم دیستگ بیت۔ شرپداریں براس و گواران، ایش ات بلوچی دودئے دیوان و پریام کہ بہ گوستگیں ہفتگانا گوشتگ بوت۔ یک دیوانے دیمتر ششی بہ ساگبندی و کاسدی بارا کہ گوشتگ بوت شہ گجام وقت و وہدا ہت گجا رست و مروچی مشما بہ عروسی دودا ہتن و دلگوشی کرتت کہ اے دود چون گپتگ بیت و چونیں وشیں دودے است۔ امیت کہ دیوان شمارا دوست و پسند بوتگ بیت و باز وشحالوں کہ مدام وتی بلوچی دیوان و پریامانا گندوک و چاروک استت۔ وقت و وہدا بہ گڈ سرا رستہ شمئے دراہی سلامتی مدام مئے لوٹگ و واہگ انت، وتی دراہی سلامتی ء ہیالداری ء مدام داشتگ بیت۔ تا دگہ دیوان و تا باند دیوان کہ بدوارگ بہ شمئے لوگ و میتگ و بہ شمئے گسان کائین و حاضر بین، از ما لوٹین ہما دریں ذات شمئے ساتوک۔ مسلمان تا مبئی مؤمن پناما، مبئی سرجال تگو ننگو شگاما۔ مروچی کفر دلیر بوتا متازیت، بتی دین سرا آچے بازیت، بتی دین سرا آچے بازیت۔ مسلمان تا مبے مؤمن پناما، مبے سرجال تگو ننگو شگاما۔ مروچی کفر دلیر بوتا متازی، بتی دین سرا آچے بازی، بتی دین سرا آچے بازی۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنج مسلمان شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ تبست مؤمن کہ مظلوم توارین، بہ ہر کنج مسلمان شکارین۔ تسئی کن حال مسلمانان چونین، رسول دل شمش مازان کہ ہونین، رسول دل شمش مازان کہ ہونین۔ مروچی ہر کفرے قرآن سوچین، مسلمان سئی کہ اے تی حال و روچین۔ مسلمان کفر برتا تی اعتبارا، شتی دیما جم کو دار و ندارا، شتی دیما جم کو دار و ندارا۔ مروچی ہر کفرے قرآن سوچین، مسلمان سئی کہ اے تی حال و روچین۔ مسلمان کفر برتا تی اعتبارا، شتی دیما جم کو دار و ندارا، شتی دیما جم کو دار و ندارا۔ مسلمان تا کدین سرجال نندے، وتی روچان سیاہینا نگندے۔ تبست وترا نشان دئی بے جانا، شوتی سارا تزور کفر نشانا، شوتی سارا تزور کفر نشانا۔ مسلمان تا کدین سرجال نندے، وتی روچان سیاہینا نگندے۔ تبست وترا نشان دے بے جہانا، شوتی سارا تزور کفر نشانا، شوتی سارا تزور کفر نشانا۔ مروچی گونڈو ٹو پیر و کسانا، بیان تیرش اسلام کمانا۔ جنن وترا بہ کفران دیارا، چہ دنیا بشکنیت مشمئے توارا، چہ دنیا بشکنیت مشمئے توارا۔ مروچی گونڈو ٹو پیر و کسانا، بیان تیرش اسلام کمانا۔ جنن وترا بہ کفران دیارا، چہ دنیا بشکنیت مشمئے توارا، چہ دنیا بشکنیت مشمئے توارا۔ مسلمان بست و زور وتی نپادا، پدی زندگ بکن جنگ و جہادا۔ خدا عزت بدے اسلام و دینا، گو اسلام۔